دل آہدا پئے کہ بندہ شکریہ ادا کرے ڈی جی خان پولیس دا، ڈی پی او ڈی جی خان پولیس صادق بلوچ صاحب دا خصوصاً، اور بی ایم پی دا، ڈی سی صاحب دا، جنہیں جنہیں ایں معاملے دے وچ اپݨا رول پلے کیتے۔ السلام علیکم میرے سرائیکی وسیب دے غیور دوستو، ڈی جی خان دے بھراوو۔ دوستو، وݙے عرصے دے بعد کوئی خوشی دی خبر سݨݨ کوں ملی ہے۔ ڈی جی خان دا مشہور ترین لادی گینگ، جس نے اپݨے آپ کوں پولیس دے اڳوں، قانون دے اڳوں سرنڈر کر ݙتے، اے ہک بہت بڑی ڳالھ ہے، اے کوئی چھوٹی ڳالھ کائنی۔ یعنی اے کئی سالیں کولوں پچھوں، ہک لمبے عرصے دے کولوں پولیس واسطے چیلنج بݨیا ہویا ہئی۔ یعنی لوگیں کوں ݙر لڳدا ہئی پہاڑ دی طرف ونڄݨ واسطے، اور پولیس نال انہیں دے کئی مقابلے تھئن، جیندے وچ انہیں دا وی نقصان تھیندا ہئی، پولیس دا وی نقصان تھیندا ہئی۔ ساݙے معاشرے دے وچ عجیب کیوس دی صورتحال ہئی۔ جیڑھے ویلے میں اے خبر سݨی ہے کہ انہیں اپݨے آپ کوں قانون دے حوالے کر ݙتے، میکوں دلوں خوشی تھئی ہے۔ لہذا دل آہدا پئے کہ بندہ شکریہ ادا کرے ڈی جی خان پولیس دا، ڈی پی او ڈی جی خان پولیس صادق بلوچ صاحب دا خصوصاً، اور بی ایم پی دا، ڈی سی صاحب دا، جنہیں جنہیں ایں معاملے دے وچ اپݨا رول پلے کیتے۔ ساریں کوں سیلوٹ ہے، ساریں کوں دلوں سلام ہے۔ جتھاں اساں ایں لادی گینگ دے سرنڈر وچ اساں سارے اداریں دی تعریف کریندے پئے سے، اتھاں اساݙی کوئی ذمہ واری وی بݨدی ہے، خصوصاً انہیں سول اداریاں دی ذمہ داری بݨدی ہے۔ کیا ذمہ داری بݨدی ہے؟ کہ دوبارہ کوہ سلیمان دے وچ ایں لادی گینگ دی جگہ کوئی اور گینگ نہ گھن گھنے۔ اے ٻہوں ضروری ہے۔ لہذا ضروری اے ہے کہ ہݨ انہیں کوں تساں اپݨاؤ۔ جیڑھے وی جرائم پیشہ ہن یا جیڑھے وی اوں گینگ دے ملوث لوگ ہن، انہیں اپݨے آپ کوں قانون دے حوالے کر ݙتے۔ ہݨ پچھلے جیڑھے لوگ ہن، او بے گناہ ہن، انہیں دے کجھ حقوق ہن۔ اگر انہیں دے پچھوں ٻال ہن، انہیں کوں سکول ݙیو، انہیں کوں بہتر روزگار فراہم کرو، انہیں کوں قومی دھارے دے وچ گھن کے آؤ۔ اے سول انتظامیہ دی، ڈی سی صاحب دی ذمہ داری ہے۔ اے تحصیل کوہ سلیمان دی انتظامیہ دی ذمہ داری ہے کہ اتھاں ہر طرح دی سہولت پہنچاون۔ اتھاں پاݨی کائنی پیوݨ دا، اتھاں جانور اور بندے کٹھے ہکی جا توں پاݨی پیندن، انہیں دے واسطے پاݨی دا انتظام کرن، انہیں واسطے تعلیم دا انتظام کرن، تاکہ کچے دے علاقے آلی کار ہک گینگ دا، چھوٹو گینگ دا خاتمہ تھیا، اتھاں ٻیا گینگ آ ڳئے، ول ٻیا گینگ آ ڳئے۔ اے جیڑھا پہاڑ ہے خصوصاً، ایکوں امن دا گہوارہ بݨاوݨ ٻہوں ضروری ہے، اور اوندے واسطے سول انتظامیہ کوں اپݨا رول پلے کرݨا پوسی۔ اتھاں نال ہک ٻی شے وی ہے، اگر تساں جیویں موقع ݙتے وے چکرانی گینگ کوں یا لادی گینگ کوں، انہیں اپݨے آپ کوں تہاݙے حوالے کیتے، قانون نافذ کرݨ والے اداریں دے حوالے کیتے، ایویں ضروری ہے جتنا ٻئے ایسے لوگ ہن جیڑھے دشمنی دے وچ آ کلو پھس ڳئن، کئی ہک فریق تے مر ڳئن، کئی ٻئے فریق تے مر ڳئن، اور او ہک اشتہاری دی، ہک مفرور دی، ہک جرائم پیشہ شخص دی یا اشخاص دی زندگی گزریندے پئن ایں معاشرے دے وچ، انہیں دے واسطے ٻہوں ضروری ہے ہݨ کہ او وی اپݨے آپ کوں قانون دے حوالے کرن اور قانون انہیں دی عزت، انہیں دی جان مال دی حفاظت کرے، بار بار انہیں دے گھر چھاپے نہ مارے، انہیں کوں کوئی ایسی دلیل نہ ݙیوے کہ بھئی جیندے نال اے میسج ونڄے کہ اگر تساں اپݨے آپ کوں قانون دے حوالے کر ݙیسو، تہاݙے نال کوئی زیادتی تھیسی یا تہاݙے ٻالیں دے نال کوئی زیادتی تھیسی۔ قانون یا حکومت انہیں دی کفالت دا وی انتظام کرے جنہیں دے ٻالیں دا پچھوں کرݨ والا کوئی کائنی۔ اے ٻہوں ضروری ہے۔ جرائم لوگ کیوں کریندن؟ ساݙے واسطے اے سمجھݨ وی ٻہوں ضروری ہے کہ لوگ جرائم پیشہ بݨدے کیوں ہن؟ جرائم پیشہ بݨدن جہالت دی وجہ کولوں، جرائم پیشہ ساݙے علاقے وچ بݨدن دشمنی دی وجہ کولوں۔ سب کولوں جیڑھی وݙی وجہ ہے، ساکوں منݨی پوسی۔ ٹھیک ہے، اے کوئی شوقیہ نہیں بݨدے، اے بݨدن دشمنی دی وجہ کولوں۔ جیڑھے دشمنی ودھ ویندی ہے اور ٻہوں سارے نقصان تھی ویندن، کئی کئی لوگ قتل تھی ویندن، کئی کئی انسان ݙوہائیں سائیڈیں دے اتے ݙوہائیں فریقیں دے قتل تھی ویندن۔ اور اے ہک ٻہوں وݙا ݙکھ بݨ کے ݙوہائیں فریقین دے یا ملٹیپل فریقین دے سامݨے پچھے بݨ کولو آ ویندے۔ انصاف اے نہیں کہ تساں ہک شخص کوں پکڑ کولو، اونکوں ڈھک ݙتے وے، اونکوں مار ݙتے وے، اوندے اتے تساں سی سی ڈی چڑھا ݙتی وے، اونکوں تساں پھاسی لوا ݙتے وے، اور پچھلے جیڑھے ہن او بھکھ کولو مر ونڄن یا او کوئی او وی یا جرائم پیشہ بݨن، یعنی ڈھڈ تے ہے نا، ڈھڈ کوں تے پالݨے نا، انہیں دے ٻالیں دا وی انتظام کرو۔ ہݨ جتنا وی لادی گینگ دے جیڑھے بندے ہن، انہیں اپݨے آپ کوں قانون دے حوالے کیتے، انہیں دے پچھلیں دی کفالت حکومت دے ذمے ہے، تاکہ او جرائم پیشہ نہ بݨن۔ اور ایہو ہی میسج میرا تمام جرائم پیشہ عناصر واسطے ہے کہ تساں وی اپݨے آپ کوں قانون دے حوالے کر ݙیو اور ڈی جی خان کوں امن دا گہوارہ بݨاݨ ݙیو۔ بند کرو ڈکیتیاں، کشے کائنی۔ ایندے وچ کݙہیں کہیں دی پوری نہیں تھئی، جرائم کرݨ دے نال کݙہیں کہیں دی پوری نہیں تھیندی۔ ضلعی حکومت کوں وی اے مشورہ ہے کہ او وی انہاں لوگاں کوں اپناون، او وی انہاں لوگاں کوں موقع ݙیون، ہکو جیہا موقع ݙیون کہ او وی اپݨے آپ کوں پیش کرن۔ کہیں کوں اگر اے خوف ہے کہ او اپݨے آپ کوں پیش کریسی اور اوکوں سی سی ڈی قتل کر ݙیسی، تے اے خوف نہیں ہووݨا چاہیدا۔ اے خوف کہیں وی جرائم پیشہ شخص دے وچ نہیں ہووݨا چاہیدا۔ جیڑھا وی اپݨے آپ کوں پیش کرݨ چاہندے، او بلا خوف و خطر جیڑھے وعدے کر کولو بیک ڈور چینل دے نال جیڑھے وعدے کر کھلو، او حکومت دے سامݨے، قانون نافذ کرݨ والے ادارے دے سامݨے اپݨے آپ کوں پیش کریندے، انہیں وعدیں دے اتے عمل کیتا ونڄے۔ اور ایندے نال ہی ٻنہیں لوگیں کوں اے موٹیویشن تھیسی جیڑھے جرائم پیشہ ہن کہ او وی اپݨے آپ کوں قانون دے حوالے کرن، اور بجائے کہیں نامعلوم موت دے مرݨ کولوں اچھا ہے او اپݨے کیسز دا سامݨا کرن۔ اگر انہیں دے کیسز قابل ضمانت ہن، او ضمانتاں کراون، یا جیڑھی انہیں دی سزا بݨدی اپݨی سزا بھوڳن، اور ایں معاشرے دے وچ امن آ ونڄے۔ جزاک اللہ خیر، دعائیں اچ یاد رکھیسو۔ اللہ حافظ۔